أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويسألونك عن ذي القرنين قل سأتلو عليكم منه ذكرا. إنا مكنا له في الأرض وآتيناه من كل شيء سببا فأتبع سببا حتى إذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمية ووجد عندها قوما قلنا يا ذا القرنين إما أن تعذب وإما أن تتخذ فيهم حسنا. قال أما من ظلم فسوف نعذبه ثم يرد إلى ربه فيعذبه عذابا نكرا. وأما من آمن وعمل صالحا فله جزاء الحسنى وسنقول له من أمرنا يسرا. ثم أتبع سببا حتى إذا بلغ مطلع الشمس وجدها تطلع على قوم لم نجعل لهم من دونها سترا. كذلك وقد أحطنا بما لديه خبرا. ثم أتبع سببا حتى إذا بلغ بين السدين وجد من دونهما قوما لا يكادون يفقهون قولا. قالوا يا ذا القرنين إن ياجوج وماجوج مفسدون في الأرض فهل نجعل لك خرجا على أن تجعل بيننا وبينهم سدا. قال ما مكني فيه ربي خير فأعينوني بقوة
أجعل بينكم وبينهم ردما آتوني زبر الحديد حتى إذا سوى بين الصدفين قال انفخوه حتى إذا جعله نارا قال آتوني أفرغ عليه كتراه فما استطاعوا أن يظهروه وما استطاعوا له نقبا قال هذا رحمة من ربي وإذا جاء وعد ربي جعله دكا وكان وعد ربي حقا وتركنا بعضهم يومئذ يموج في بعد ونفخ في الصور فجمعناهم جمعا وأعرضنا جهنم يومئذ للكافرين عرضا الذين كانت أعينهم في غطاء عن ذكري وكانوا لا يستطيعون سمعا الذين كانت أعينهم في غطاء عن ذكري وكانوا لا يستطيعون سمعا صدق الله العظیم۔ اے ہمارے پروردگار، ہمیں دن رات قرآن مجید پڑھنے، سمجھنے اور اس پر عمل کرنے کی توفیق عطا فرما۔ اے ہمارے پروردگار، ہمیں نیکی کرنے کی توفیق عطا فرما۔ اے ہمارے پروردگار، ہمیں برائی کرنے سے بچا۔ اے ہمارے پروردگار، ہمارے بچوں کو علم دین کی دولت سے سرفراز فرما۔ اے ہمارے پروردگار، انہیں نیک بنا۔ اے ہمارے پروردگار، جن کے پاس اولاد نہیں ان کو نیک اولاد عطا فرما۔ اے میرے پروردگار، جو بیمار ہیں انہیں شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ اے ہمارے پروردگار، جو بے روزگار ہیں انہیں حلال کا روزگار عطا فرما۔ اے ہمارے پروردگار، ہمیں تمام مصیبتوں پریشانیوں میں جو ہمارے بھائی گھیرے ہوئے ہیں ان کی پریشانیوں کو دور فرما۔ اے ہمارے پروردگار، مظلوموں، یتیموں، مسکینوں کی مدد فرما۔ اے ہمارے پروردگار، تمام مسلمانوں کی مدد فرما۔ اے ہمارے پروردگار، تمام مسلمانوں کی حفاظت فرما۔ اے ہمارے پروردگار، ہمارے وطن عزیز پاکستان کی حفاظت فرما۔ اے ہمارے پروردگار، ہمارے بچوں کی حفاظت فرما۔ اے ہمارے پروردگار، بڑوں کی حفاظت فرما۔
اے ہمارے پروردگار تمام مسلمان مردوں عورتوں کی حفاظت فرما۔ اے میرے پروردگار میری دعا کو قبول فرما۔ آمین ثم آمین۔